ملير جي صحافي اصغر ميمڻ جي ڏوڪري ۾ زرعي زمين تي قبضي خلاف عوامي پريس ڪلب ملير جي صحافين طرفان احتجاجي مظاهرو ڪيو ويو، جنهن جي اڳواڻي عوامي پريس ڪلب ملير جي صدر جمشيد زهراڻي ۽ جنرل سيڪريٽري عنايت شاهه ڪئي. احتجاج ۾ صحافين وڏي تعداد ۾ شرڪت ڪئي. مظاهري دوران صحافين هٿن ۾ بينرز ۽ پلي ڪارڊ کڻي قبضا ڪندڙ وڏيرن خلاف سخت نعريبازي ڪئي. مطالبو ڪيو ته اصغر ميمڻ ۽ سندس ڀائرن جي ملڪيت واري زمين تان فورن قبضو ختم ڪري زمين ۽ سندس حوالي ڪئي وڃي. ان موقعي تي متاثر صحافي اصغر ميمڻ صحافين کي ٻڌايو ته قبضا گير وڏيري ظهور ککراڻي هٿيارن جي زور تي زبردستي زمين تي قبضو ڪري منهنجي ڀائرن کي بيدخل ڪيو آهي. گڏوگڏ ڪوڙا ڪيس داخل ڪري کين گرفتار به ڪرايو ويو آهي جيڪي ٻن هفتن کان پوء ضمانت تي آزاد ٿيا آهن. هن الزام هنيو ته ڏوڪري پوليس وڏيري سان ملي ڀڳت ۾ آهي قانوني وڏيرن جي غلام بڻيل آهي جيتوڻيڪ ٽن عدالتن اسان کي زمين جو مالڪ قرار ڏنو آهي. مظاهرين مطالبو ڪيو ته اصغر ميمڻ ۽ سندس ڀائرن جي موروثي زمين تان قبضو ختم ڪرائي ڏنو وڃي نه ته ٻيو ڪي يو جي ورڪرن جا سوين ميمبر I جي سنڌ جي آفيس آڏو احتجاجي ڌرڻو هڻندا. سبسڪرائيب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.